برنامه خبری رادیوی آزادی است تقدیمتان و من شادو گلخوجه از استودیوی مرکزی همراه شما. موضوع برنامه امروز 24 ینور از این قرار است. رستم امامعلی میخواهد ابله‌ها را در پایتخت تاجیکستان از بین برد. آیا تنظیم دعوت جوانان به ارتش امکان دارد؟ خطر جمع شد و به غار تبدیل یافت و به منزل‌های ساکنان دهه در وحدت خطر فرو رفتن به غار تهدید میکند. اینا آب می آب پایان قشلاق اینمی آب اینمی غار اینمی تمی اومد اینمی آب. مکتب بچگان اوباش را مجازات میکنند. معلمان تنبیه میگیرند. در قزاقستان به تحقیق بدرفتاری با کودکان در یکی از مکتب‌ها را شروع نمودند. مقامات شهر دوشنبه امسال 2 ماه قبل از آغاز موسم نوی دعوت به فکر شمردن و تهیه رویخط جوانان از 18 تا 27 سال افتادند. در این رابطه قرار رستم امامعلی رئیس شهر دوشنبه روز 22 ینور به تصویب رسید. دعوت بهاری جوانان به ارتش معمولا ماه اپریل شروع شده تا 2 ماه ادامه میکند. همکارم عبدالله شورف به پوشش این موضوع مشغول بود و حالا با ما در استودیو قرار دارد. سلام عبدالله، چرا این بار مقامات شهر دوشنبه 2 ماه پیش از موسم دعوت به این موضوع رو آوردند؟ شاید به خاطر آنکه جوانان فرصت سرکشی از ارتش را نداشته باشند؟ سلام شهلا، نه تنها به این خاطر، بنابر قرار رئیس شهر دوشنبه مقامات از حال آمادگی به دعوت موسم بهاری جوانان به ارتش را شروع کردند. دعوت این ساله به گفته مسئولان شهر نسبت به سالهای قبلی فرق خواهد داشت. شروع از حالا مقامات به شماریدن جوانان پرداختند که سن و سالشان برای دعوت به ارتش موافق است. تا سنه 25 مارس طبق قرار رئیس شهر مقامات جوانانی که طبق قانون از خدمت آزاد نیستند از تشخیص طبی باید بگذرانند. آنها هم که بیماری تبابت نشونده دارند با تبابت فرا بگیرند. در خدمات مطبوعات شهر دوشنبه گفتند هدف آمادگی پیشکی به موسم نوی دعوت حربی تنظیم این روند است تا که جوانان طبق دعوتنامه به کمیسریات حربی حاضر شده بدون هیچ گونه معرکه‌های مجبور کنی که با نام ابله و معروف است به خدمت حاضر شوند. یعنی من درست فهمیدم که امسال در شهر دوشنبه هنگام دعوت جوانان به ارتش ابله نمی شود عبدالله؟ به هر حال شالا مقامات شهر دوشنبه میگویند که امسال هیچ گونه ابله نخواهد شد. جوانان طبق دعوتنامه به کمیسریات ها حاضر میشوند و داوطلبانه به ارتش جلب خواهند شد. آنها هم که به سبب ارزورناک طبق دعوتنامه حاضر نمیشند بنابر سرکشی از ارتش به جوابگری کشانیده میشند. یک نوگانی دعوت جوانان به ارتش در شهر دوشنبه امسال این است که حکومت پایتخت تصمیم گرفته است که تا 30% نو اسکران را پیش از دعوت شدن به ارتش در مرکزهای تعلیمی تشکیلات مددگار مدافع و یا دوسعف با آموزش کسب و هنرهایی که در ارتش ضرورند فرا بگیرند. مسئولان بخش جوانان شهر در صحبت با ما گفتند جوانانی که صحت و سلامت و قابل خدمت هستند 3 ماه قبل از دعوت با راهخطهای مقامات می توانند در دوسعف تحصیل کرده برای مثال رانندگی و یا دیگر کسب و کارهایی در ارتش ضروری را پیشکی آموخته با آمادگی کامل به ارتش بروند. تحصیل جوانان با راهخطهای مقامات در مرکزهای دوسعف رایگان خواهد بود. فهم خوب وقت نشان خواهد داد. عبدالله تشکر برای صحبت. ضمناً در تاجیکستان خدمت در صف ارتش حتمی است و جلب مجبوری جوانان به صف نیروهای مسلح هر سال در زمان دعوت بهاری و تیرماهی مشاهده می شود. هرچند وزارت دفاع میگوید که سربازان را نباید از این رو به ارتش برند، اما همه ساله خبری بازداشت جوانان در راه و بازار و نقلیات و بردن آنها به ارتش طریق ابله و به مطبوعات راه می‌یابد. ساکنان یک دهه در نویه وحدت از آن بیم دارند که در آینده نزدیک منزل‌های آنها به کام غار فرو می رود. نگرانی آنها به سبب نیست، چون غاری که چند پیش به عمل آمده است به خانه های مردم نزدیک می شود. گذشته از این ضرر آن را علاقه چند ساکن ده به اصطلاح تجربه کردند. برای یوسفی به دهه عادلی رفت، با وضعیت از نزدیک آشنا شد. آب این جویبارک خرد و نظرناگیر باعث تشویش جدی تعداد از ساکنان دهه عادلی ناحیه وحدت شده است. زیرا به قول ساکنان در آینده نه چندان دور این جویبار می تواند باعث فروروی منزل قسمت از باشندگان آن دهه شود. اینا آب می آب پایان قشلاق اینمی آب اینمی غار اینمی تمی اومد اینمی آب همین تا اومده اینا سیتکا اون همه خانه ما
далаби ғор омада ин сода ина сетка сетка дайо исбут бо бурдемош ин овардем ин табо ин айталма рафт ауҷа бо гашта омад инамиҷа ина сеюм бораш ин айта овардем ша ина хонаҳои ҳамсоя ин сетка бовар кини ҳо инамиҷа буд ина бурдемош уҷа хая ки рафтеста ёхе ғорҳои пайдошудаи ҳамшафати деҳаи одилӣ бар изофаи таҳдид ба манзилу киштдори сокинон борҳо боиси ба умқи он ғорҳо афтидани кӯдакону наврасон ва чорво шудааст. сокинони манзилҳои ҳамшафати ғорҳо аз тарси сарозер шудани кӯдаконашон ба он ғорҳо ҳамеша онҳоро назорат мекунанд. махсусан рӯзона ҳеҷ гоҳ кӯдакон аз чашм дур нестанд. همین گوام لیگ غور بودن گرفتیمشون که همون لوی بود کتومه گرمون که رفتن چی شد بعد حالا در تازن دستم شکست یا ساعت فایرت کردم ایش کردم نمیفهم با هم یک هستی برو واردم نه نمیخواد که نه سوس دیگه پام دار میکنه توزیع манзилҳои наздик ба фуруравии замини деҳаи одилӣ тақрибан 30 сол қабл бунёд шуда буд ва он замон ҷои ин ғорҳо ҳамворӣ буд. вале бо гузашти солҳо оби барфу борон ва пасмондаи деҳа дар шафати деҳа ғорҳои бузургу амиқро эҷод кард. барои ҳалли мушкил ва ҷилавгирӣ аз идомаи фуруравии замин ва ба ғор табдил додани заминҳои наздики деҳа сокинон дар мавқеи резиши оби ҷӯй лӯла насб карданд. тақрибан 5 сол фуруравии замин таваққуф кард, вале баъдан лӯла ҳам фурӯ рафт ва фуруравии замини деҳа авҷ гирифт. пеш рӯи ҳали ҳами ки ҳами байёрӣ ҳами халқ ова бояд раҳи ова биёванда ки турба хай ҷувор кадан дар кор ки об дига дар ғор наёяд. сокинон мегӯянд масъулони деҳаи одилӣ ва ҷамоати симиганҷ аз ин таҳдиди фуруравии манзили мардуми деҳа огаҳ ҳастанд. чанд дафъа муроҷиат ҳам кардаанд, аммо мегӯянд ҳанӯз аз тадбире барои ҷилавгирӣ аз идомаи фурӯрезии замини шафати манзилҳояшон кор нагирифтанд. ин деҳа тақрибан 500 хоҷагӣ дорад. ҳарчанд хатари фуруравии замин ба аксари манзилҳо таҳдид намекунад, аммо дар чанд гӯшаи дигари деҳа манзилҳои нав дар шафати дарраҳои обгузар бунёд мешаванд, ки низ он манзилҳо дар минтақаи зери хавфи фуруравӣ қарор доранд. бинандагони азиз, гузориши мазкур бар асоси муроҷиати корбарони озоди видео таҳия шудааст. агар шумо низ мехоҳед дар таҳияи барномаи хабарӣ саҳм бигиред, аксу навор ва ё хабари худро тариқи вайберу ватсап ва имо бо шумораи +420 724 056 681 ба мо бифиристед. ман барномаро идома медиҳам. даст дастро мешиносад ва ё чаро то ба ҳол баъзе сокинони тоҷикистон ба ваъдаҳои шифоӣ бовар мекунанд. мавридҳое то ба ҳол ҷой доранд ки ҳамин зудбоварӣ ва қонунӣ накардани доду гирифт афродро то ба долони додгоҳ мекашад ва ҳатто пушти панҷара низ мебарад. гузориши навбатии мо аз чанд чунин сарнавишт қисса мекунад. дар тоҷикистон ҳанӯз ҳам паймонҳои шифоҳӣ роиҷ аст. мо ҳам дигар даҳанакӣ ҳамро қабул кардем. умар алӣ медонад ки ин гуна доду гирифт чаро дардисар мешавад. мо ойликмона гирифта натонистем. даҳанаки ваъда кард. ана 1.5 сол бе ойлик ҳамода хизмат кардем, кор кардем. чӯпон аст мегӯяд бо корфармояш тамоми ҳисобу китобашон шифоҳӣ буд. молҳои зиндаву мурдаро месупурданд ва ҳуҷҷат намекарданд. бесаводии моро фаҳмидам тарикна ваъда метан мо одам бесавод ҳар гапда мерава. умар алӣ оқибат бо гуноҳи исрофкорӣ 2 сол зиндон шуд. маслиҳатҳои даҳонӣ ӯро ба ҷое нарасонд. умар алӣ мегӯяд фақат ӯ аз маслиҳатҳои шифоӣ зарар надидааст. қариб 75-80% даҳмарда ҷабрдидаш намондагиам. зафар холов иддао мекунад бо ваъдаи пардохти ҷуброн аз суд мазмуни даъворо дигар кард ва фиреб хӯрд. даҳанакӣ гуфтанда ягон забонхат ягон ариза нанашидам фаҳмон кардам дига надодам сумона то ҳозирам хеле муаллақ мондагӣ ҳамин коромон. акрам абдуллоев мегӯяд 9 сол боз азияти ваъдаҳои кардаи мақомотро мекашад. соли 2010 дар деҳаи чармгари поёни кӯлоб хонаашро сел бурд. ӯ мегӯяд ҳукумати шаҳр ваъдаи замину хона дод ва хомӯш монд. ваъда мекунан охирами 2 сол баъд 3 сол баъд мири шаҳра далиш мекунан мегирезан мераванд дига ман ҳича намефаҳмам. сокинон мегӯянд аз боварияшон сӯистифода мешавад. онҳо надониста ба паймон ва ваъдаҳое бовар мекунанд ки оқибат ба зиндагиашон таъсири бад мерасонад.
شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید. وزارت کارهای داخلی میگوید در یک نظرسنجی اکثر ساکنان تاجیکستان اعتماد خود را به پلیس کشور بیان کردند. در پرسش افکار عموم تخمینا 2800 نفر شرکت داشتند. از بین پرسیده شده ها تنها 18% گفتند که به میلیسه ها باور ندارند. کریم ارسیاتا با تفصیلات بیشتر. پرسش افکار عموم در رابطه با کار میلیسه ها آخر سال گذشته از طرف وزارت کارهای داخلی انجام شده است. بیش از 81% پرسیده شده ها گفتند که به فعالیت کارمندان میلیسه در تاجیکستان باور دارند. بیش از 74% گفتند که سالهای آخر فعالیت میلیسه بهتر شده است. در میان بخش‌هایی که کارشان از نظر ساکنان بهتر بوده است، خدمات تامین ترتیبات جمعیتی، بازرسی دولتی اتومبیلی و خدمات تفتیشاتی نامبر شدند. مرکز علمی تحقیقاتی وزارت کارهای داخلی گفته است پرسش بر اساس 17 سوال برگزار شد، اما در حال حاضر سنجیدن درستی نتیجه های این پرسش توسط منابع مستقل امکان ندارد و این هم در حالی است که سالهای اخیر بعضی از ساکنان تاجیکستان از برخورد نامناسب ماموران میلیسه شکایت دارند. دوام 7 سال گذشته در تاجیکستان تلاش ها برای گذشت از نظام میلیسه به پلیسیا ادامه دارد. قرار است سال 2020 اسم میلیسیا به شیوه بین المللی پلیسیا عوض کرده شود. در میان آرمان‌های کلی این اصلاحات بالا بردن سطح کسبی خادمان حفظ قانون، مبارزه با فسادکاری، خاتمه دادن به شکنجه و بدرفتاری با بازداشت شده ها می باشد. این همان مشکلات است که امروز در رابطه با کاری برخی از خادمان میلیسه تاجیک به عنوان انتقاد صدا می دهد. رو می‌ریم به موضوعهای دیگر. در ولایت اقتیپه قزاقستان والدان دو خانواده جریمه شدند که دخترهایشان در رابطه با منع بستن رویمال در مکتب به درس‌ها نمی‌رفتند. مسئولین بخش معارف ولایت میگویند والدین برای اجرا نکردن عهده‌داری‌های خود معادل $30 جریمه سپردند. در عین زمان 10 خواننده به قید گرفته شده است که از اول سال خوانش به دلیل رعایت نکردن طلبات لباس یگانه مکتبی به درس‌ها راه داده نمی‌شوند. مقامات میگویند با والدان آنها صحبت دارند. در همین حال بعد پیدا شدن ویدیوی بدرفتاری با کودکان در مکتب‌های ولایت ترکستان قزاقستان تحقیق این حادثه شروع شده است. معلمان میگویند درباره زورآوری با طلبگان پس از آن آگاه شدند که صحبت در این باره به شبکه‌های اجتماعی راه یافت. مادران یک از نابالغان برای رفتار پسرش عذر خواست. طاهر سفر گزارش می‌دهد. در اینجا خوانندگان صنف نهم مکتب رقمی 16 نورسانی از خودشان خردتر را تحقیر و توهین میکنند. مقامات پلیس گفتند بعد دیدن ویدیو در پی شدند و معلوم کردند حادثه در ولایت ترکستان شده است. در رابطه با این بدرفتاری با اتهام اوباشی پرونده باز کردند. وضع نورسان خوب است. فقط 2 نفر زیر نظارت طبیبان هستند. دیگر بچه ها در مکتبند. با آنها و والدانشان روانشناسان و جامعه شناسان کار میکنند. رویشان خون نشده است، فقط خراش خورده است. دیگر چیزی نشده است. مادر یکی از متهمان به بدرفتاری از خانواده های نورسان عذر خواست. از نام اهل اویله‌مان از والدان این بچه ها عذر میپرسم. دیگر چیزی گفته نمیتوانم. من بیمارم. کارمندان پلیس قزاقستان نابالغان متهم به جنایت را بازداشت نکردند. رئیس اداره معارف ولایت ترکستان گفت در مکتب ها تفتیشات آغاز شد. با گفته او معلمانی که به این حادثه راه دادند تنبیه میگیرند. پسر نوریدین سعید وزیر معارف و علم تاجیکستان رساله نامزدیش را از سر نو و این دفعه در کمیسیه اولی اتستاسیونی یا وکی تاجیکستان دفاع خواهد کرد. شاهین سعیدزاده سال گذشته در روسیه به اثردوزی متهم و بنا به اطلاع پایگاه دیسرنت از عنوان نامزد علم‌های حقوق‌شناسی محروم شد. و بینندگان عزیز برنامه خبری را برای امروز با همین مطلب خلاصه میکنیم. مطالب از این بیشتر را در سامانه ما www.azadi.org و صفحه های ما در شبکه‌های اجتماعی بخونید. آزادی ویدیو کانال رادیو آزادی در یوتیوب نیز برای شما صبح فردا تماشای نوید بامدادی از یادتان نرود. ما شما را منتظر میشویم تا ملاقات بعدی. خدا نگهدار.